يا بنت شو عم تسوي هنا؟ داري فيك يعجبك تكلم الشغالات اليوم، تكلمها وتجلس انت وياها، وايش فيك انت وياها؟ مكانك انت والشيخ حقي، ايش في؟ ايش في انا والشيخ؟ انا كل ما جيت احصلها عندك، ايش القصة؟ انت بس حاجة حق النظافة مش حق الدلع. هذا مش حق الدلع. تلبسي بدل اللي فوقك، يلا البسي. كيف بلبس هذا كبيرة؟ كيف بشتغل؟ البسي. شوف بابا فاتن، يلا يلا. دي منك سلفيني فلوس. بسلفش فلوس؟ ايوه. شكرا يا بابا. بريتية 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 صدقت مصدق. الدرج متعوض على يا فوزيا، يا فوزيا، خلاص معي. ايوه خلاص معي. بابا اشرب المي. خلي شوية. اشرب يتعفر زي امس. طيب يلا. خلاص شلوه؟ خلاص شلوه. يا فوزيا، فوزيا تعالي. ايوه. جيبي التليفون الصغير. سجلي الرقم. حق من؟ سجلي الرقم. ايوه. 00. ايوه. 77. ايوه. 11. ايوه. بابا يا بنت شو عم تسوي هنا؟ اسجل له الرقم لبابا. هو ما يعرف يسجله يعني؟ انت دارية ما بايش. لا لا لا. سكتها انا صيحت له انت. انا داري فيك، انا داري فيك، يعجبك تكلم الشغالات. ولا ايش فيك؟ ولا فيها حاجة. مش حاجة؟ أنت شو حاجة قولي؟ كل يوم تكلمها وتجلس انت وياها، وايش فيك انت وياها؟ مكانك انت والشيخ حقي، ايش في؟ ايش في انا والشيخ؟ انا كل ما جيت احصلها عندك، ايش القصة؟ انت ما تعرف تسجل رقم يعني؟ ما شفت سوا. ولا يعجبك تزقني حكيها؟ ليش؟ ولا حاجة، انت داري. انت ما عليك الا الشك انت بس. اكيد، زوجي يشك فيه، كيف هذا؟ خلي الثقة بيننا. انا اخرج اجي احصلها عندك. يعني في انه خلاص كوني خرجي معي. oh my God، تعجب لي جنان. لا حول ولا قوة الا بالله، انت الشك حقيقة ولا يتعبنا؟ ولا ما يتعبك ولا شيء، شغالة تدي لك حاجة out برا. ايوه مش باقي تحضنها، باقي تضمها لصدرك حبيبي وتدندن عليها، تمام؟ لو انت فين بتروحي؟ وهي معك هنا. صفية. يا فوزية جي حصلت جالسة عند البابا، شو تسوي انت والبابا والدنيا موسخة معفنة؟ يلا نظفي هذا كله، يلا غسلي بيداتك، كتبي غسلي بيدك. لا مستحيل. ايوه غسلي ونظفي الدنيا كلها خربانة. يعني انا غسلت اهم شيء انت والبابا بس. يعني خلاص اجلسي انت والبابا بس، اجلسي اهدري له، عبي له تلفون. شوفي اجي من برا دايما احصلك جالسة انت وياه، غسلي نظفي هذا شغلك، يلا خلصيني. يعني واصل جالسين تفسبكوا نت ومش عارفه ايش كيوريك، ايش كتشوفي عنده؟ انا سجلت له رقم. سجلتي له رقم؟ انا وين ما جيت نحصل تتفرجوا على شيء فيلم، شيء حاجة غلط. يلا يلا بسرعة، يلا ايش بسرعة، يلا كل يوم تغسلي حبه، كل يوم بدل ما تجلسي مع البابا غسلي كل يوم حبه، يلا. شوفي تغسلي الحمامات، تنظفي الدرج، كل شيء كذا اشتيه يشعل كذا. okay؟ تمام. حتى لو يصيح لك لا تصيري عنده، اهم شيء تنظفيه. يلا كتبه. وايش هذا اللي لابسه لي؟ ايش هذا الدلع والحمار والاصفار؟ يعني نظيفة والدنيا مصر. واني وصلنا كيف بيكون بيت الله؟ اي بس هي حاجة حق النظافة مش حق الدلع. هذا مش حق الدلع، هذا دلع دلع دلع، هذا دلع يوري كل شيء، كل المغريات. يلا نظفي. بس شوفي ايش يوري حاجة. كل شيء شوفي. ها ما شاء الله ما شاء الله. يلا يلا البسي حاجة واسع هكذا. ها واسع واسع. تمام اشتري. انا مرته لابسه واسع. اشتري لي. طيب اشتري لك، شري من زلطك انت تشتري. البيت مسكين كل يوم انت تشكي انت مرض حقيقي. انا ما اشكش، انا اشوف بعيني. مو تشوفي بعينك، ايش شفتي بعينك؟ ما جيت الدنيا مسخه وهي جالس معاك، علاش تجلسوا تتفرجوا؟ انت اصلتي بنت مسكين جالسة تتفرجي. انت جالسين تتفرجوا بالتليفون، ايش تتفرجوا؟ قلت لها تسجل الرقم. سجل الرقم. أيوة. لا لا يعني كل يوم ازي حصلها عندك، حصلتها امس عندك في غرفة النوم، تكلمها برضو تسجل لك رقم. وكيف انا ما حصلتيش؟ كيف ما حصلتيش؟ انا جيت شفتك بعيني، انت جالس تتكلم انت وياها. بس جالس تشكي، امس قلت لها تجيب معي. لا قلت لها تسجل رقم ولا قلت لها حاجة. طيب يعني ايش اقوم اخدم نفسي من نفسي؟ قلدك الله. اقوم اخدم نفسي من نفسي. ليش عاجبني؟ ليش عاجبني الشغاله؟ وبعدين داخله بالروب تدلع ومسابكه نفسها، وانا بالعمل والبيت كله موسخه، ما تقدرش تقول لها سيري نظفيه، سيري اطبخيه، سيري اعملي شيء. صديق بالله ما احسن انت ولا هي؟ لا والله هي احسن مني. احسن منك؟ ايوه. خلاص نغير شكلها، لانه هي تتكلم معك اكثر ما اتكلم معك انا. طيب انت مش معك كلام. مش معي ايش؟ كلام. oh my God، ليش حبيبي قول لي وانا اكلمها هيك؟ دخيلك ابن عمي، شو بدك انت؟ بدك تجنني. انا شفت بعيني، ما كذبني حدا. انا جالس عند الباب واتفرج عليكم وانت. ايوه ما تتفرجيش فوزيه دي لي مي، فوزيه سجلي لي رقم، فوزيه شوفي. خلاص ايش رايك؟ ايش رايك ما فيش. خلاص قول لها فوزيه تعالي جنبي. ها طيب خلاص ايش رايك ما صيح ليش تجلس تصيح لك انت تجيبي؟ صيح لي وانا ادي لك عادي. تجيبي المي تجيبي لي. اهم شيء خلاها تنظف تشوف البيت، لو جو عندنا ضيوف كيف يشوفوا الدنيا هذه؟ طيب انا اقوم ديني مي. على طول من عمي تكرم عينك. ايش رايك تقوم انت تدي لي؟ ها شفتي؟ خلاص انا جاية من الشغل تعبانة. خلاص انا قلت الفوزيه وتقولي ليش الجنان حقيقي بيجي. لا ما هو جنان، كل حاجة بعقلها، كل يوم اجي احصلها جنبك، انا شكلي حمسكها وارجعها وين كانت، وانت تكون تشتغل. يا انت هاي بالبيت. انا ما مشكلة، ما مشكلة، اختار واحد. انا اللي جبتيها وانا اللي جبتيها مش انت. مش مشكلة، اختارها، لو تبي تختارها اخترتها. okay؟ بطلي الشك حقيقي، قول له انا والله نعالجك. ليش؟ انا اعالج الناس، الناس تعالجني انا؟ oh my God. خلاص المفروض تكون عقلك اكبر من كذا. عقلي كبر، بس لما تجي زوجتك وتشوف وحده جالسة تتحاكى معاك بالشكل هذا، كذا ما قلة تدخل تجلس. ايش الشكل هذا؟ ايش هذا؟ ايه مكانك جالسة تغيري، مكانك ما خلصتي. ايش اسوي بقى؟ يخرب بيتك بنت عمي، شو فيكي انت؟ لو انا اخلص كل شيء دقيقة. الحين ادينا لك هذا تلبسيه بدل اللي فوقك، يلا البسي. كيف بلبس هذا كبيرة؟ كيف بشتغل؟ البسي البسي مغصوب، يلا البسي. هذا حاجة حلوة، يلا البسيه. كيف بلبس هذا كبيرة؟ كيف بقدر بشتغل؟ عادي البسي، اهم شيء ما يشوف بابا مرات. يلا يلا خلاص تمام انا بلبس. يلا بسرعة. وين الملابس؟ يا فوزية، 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 اديلي التليفون حقي من الشنطة. من الشنطة حقك؟ ايوه. تمام. تعي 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 تعي. الله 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 الله، ايش هذا؟ حتى رجولك عريانين، غطي. طيب غطي غطي غطي، حشمي خجلي، بابا الحين يشوفك هكذا. مجنونة. فوزيه ازيد اديني الريموت حق التلفزيون. شكرا. تعالي تعالي ولعي التلفزيون. اوف فهفهي. ها اوف اطلب منك واحد حاجة. اوف جي جي لي كاس مي اشرب. واحد ولا اثنين؟ واحد please. ما فيش واحد. السلام عليكم. السلام. انا ضابع. واو ليش الكلاس موسخه كذا؟ ما هو هذا؟ ليش هو؟ حتى المي موسخ. لا نظيف. طعمي شربي. ما شاء الله ما شاء الله. الحمد لله تمام. يعني قلت لك طعمي طعمي مش تشربيه كله. ايوه قلت لك بطعم. سيري سيري غسلي القلاص هذا مظبوط بالصابون وعبيه مي وحدي. يلا فهمي. حرام عليك جلست عند الشغاله، جلست عندنا دي ليش؟ دللها يا اخي دللها. شغالة بالدولار لازم تعمل كل شيء زي ما اشتي انا. لا عاملين بحق الله. انا عاملاه بحق الله بس تدي لي قلص فيه دهن كانه مرق. والله في بوش القلص. لا ما شفتوش انت قبل يسقط من اليد لو تمسكه. تصيح دايما عشان الشغاله. ما انا جلست عندنا دي. تحبها؟ تحبها؟ عندنا دي عندنا دي. لا شكلك تحبها يا شيخ. ايوه هكذا القلص يديوا للناس. اخرجي. ما شاء الله واللبس قد احسن من اول. يلا يلا. فوزية سوفا please فوزية. أيوة. شيلي الجلس. ما شاء الله والما فات يا ربي. يا ماما أنا اشتري فلوس لأخواتي. متى كان اديلك فلوس أنا؟ هو بابا اللي يديلك، سيري عند بابا. تمام. بابا اشتري فلوس أنا. من عيوني يا أهلي. برافو. تمام ولا زيد؟ تمام. ايش معنى يعني لما تطلب منك هي تدي لها وانا ما تديش لي؟ انت جالس فوق الكرسي بس تتمري، خلاص ماي، خلاص شاهي، خلاص. ايوه. ايش تعملي؟ الله اكبر عليك يا ولد، انا بطلب منك تقول لي ما فيش، ما تدوش لي راتب، ما تدوش لي مش عارف ايش. ايش تعملي؟ جات لعندك من عيوني تعملي امل. تستاهل، لانك قد شفت انت كيف تعاملي. طيب حاضر من عيوني. فوزية؟ وين أنت حبيبي؟ هنا. ما تعملي أكلمك. في حاجة؟ تعالي. أشتي منك تسلفيني فلوس. أسلفش فلوس؟ أيوه. حق إيش فلوس؟ خلاص أنت اديلي بس $200 وأنا أديك بعد أسبوع. $200؟ طيب متى ترجعي لي؟ أنا أشتي أسبوع واحد وأديها لك. متأكدة تجيبي لي؟ yes. خلاص تمام. يلا حبيبي. جبت ليش؟ هو هشوفي 1 2 بس انتبهي تجيبي لي بعد اسبوع. لا عادي والله بدي لك بعد اسبوع. خلاص اسبوع وديها، لو ما اديتها تاخذيها من بابا. لا انا شل منك مش من بابا. okay مني ومن بابا مو مشكلة. تمام. okay. Rakkoon hin jiru siif ergaa. Hin ergaa malee ati yoomuma ergitaa iyyuu sila mallaqa. Boru manni tattiirraa fuudhee toosii erga homaa yaaddayin. Yeroodhaan ergi ka baatiin dabarsiniiti har'i bultiin 29. Rakkinni baatiin geenyaan namtichi maallaqa kiyya naa kenninan niitattiin liqii na gaafatti kana rakkinni isaa maalan godhaan. Maali ati ni maraatte ka namtitti arabaati mallaqa liqeessituuf osoo ani as jiru daddafteetiin asin ergitu? Ee niitattiin baatii eeggatteetuma hoggaa namtichi maallaqa naaf kennu eeggatteetuma naa liqeessinaan jetti. Ee liqeeffatteetirree yeroodhaan naaf hin deebistu ishiin immoo aan addaati coggaarraa koo na gubdeebboo kanarratti immoo inni naafti jaarsi ishiitis dulloomaadha ishiinis dulloomtuudha akka itti naaftu odoo argite. Maal sirraa hin hafti immoo tapha dhiisiti amma daddafiiti mallaqa aan siin jedhe dafiiti na ergi. Dhugaan siin jedha hinaaffaan ajjeesuuf deema bultuma sagaltu ishee hafe. Du'uun qabdu isiin duunan eenyutu sii kafala? Tole waa hundaafuu borurraa fuudhee tasiif erga onaa kennite jedhi nagaan buli. فوزية يا فوزية. أيوة. ما تسمعيش؟ لا سمعت. جيبي اللابتوب. تمام. بابا اشتريت. طيب خلاص. لا تكونيش تزعلي من ماما. شكرا يا بابا. لا. يا فوزية فوزية فوزية. أيوة. تعالي تعالي نظفي هنا حبيبي، هنا ما الدنيا كلها خربانة، نظفي. لما تخلصي هنا طلعي نظفي الشقة فوق، بيجيوا الضيوف وهذا لازم يشوفوا كل شيء مرتب. Okay؟ تمام. يلا. شوفي شوفي هذا مش نظيف. انتي قلتي نظفتي، شوفي ما كتشوفيش. بس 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 يعني لما مسحتي الميز قمتي تخبطي عشان تغبري فوقها، شو هذا الشغل؟ هذا المفروض يبقوا في الاخر وهذا الاول. جيبها فوق. تمام. انت جلستي فوق. Okay. انا ايه انا جلست هون، ما جلست هنا او هنا او هنا. كان المفروض هذا الاول وبعدها هذا عشان ثاني مره تفهمي. خلاص فوق. ما مو الحين، بس بس الحين هتنظفي هذا ثاني مره، حرام. شوفي انا بس اعطيك خطه، لما تبغي تنظفي هذا الاول وبعدها تحت. تمام. وربي تنظفيني انا في انا خلاص بس خلاص امسحي بس المياج وخلاص. يلا خلصت. Akkuma siin jedhe sammuu jetti. Mallaqa kan keen balleeffatini waliin qabadhu. Qabachuuttan jira maalan godha jetteeti oonan isaan erginee'uudhaafan erga hin beekta silaa hojii hin qabu. Yoo barbaadde anarra ergadhu. Yoo anallee ka shakkitu taate eessumni kan kee jira. Eessuma kan kee irra ergadhu. Odoon jaarsa qabu akkam jedheetan eessuma kiyya biratti ergaa. Yoo barbaadde buukii kan kee sii baasee buukii kan kee irratti walitti sii qaba. Buukii yoo taate innuu siifan baasanaan jechuutti jira akkam godheetan isa dhiisee too buukitti erga inni hin beekta silaa dalagaan qabu waanuma eeggachuutti jira. Mucaan ati itti ergitu sunillee jimaa qama'aa shiishaa xuuxaa kanaaf siin jedhaa jira. Ana haga nama tokkoo si himee jira. Suusaamii ta'eera naan jette? Amanuu hin danda'u kanneen baga natti himte lammata ittiin ergu. Asumatti walitti qabadheetuma yeroon dhufu harkatti qabadhee dhufuu naa wayi. Namtikkitti ittiin ergu bakka asumatti walitti cimmisee tan ni tatti biratti hoggaan dhufu harkuma kiyyatti qabadhee too dhufa namtikkitti ittiin ergu warra kiyyatti irree. Kaatee mallaqa kan kee kana yoo fixxe mallaqa kan kee kana gara malitti fixxee ammallee deebitee galtee boodallee biyya Arabaatti deebi'uuf deemte. يا فوزية. ايوه. ليش مش اللي حق الشهر هذا الشهر الاول؟ كفي اللي خلي عندك. شو اللي؟ خلي عندك في الجنة. فوزية ما شو اللي الراتب حقك؟ شو اللي الفلوس حقك؟ ها؟ خلي عندك في الجنة. ما شو اللي احسن من الان؟ خلي عندك وشو اللي واحد مرة. لا متى؟ يما يكون كثير. يلا خلاص خلاص. يا ماما أنا بسافر بدي لي فلوس حقي يعني كلمتش أمس. خلاص أنا قلت لك يا حبيبة لا تسافري، اجلسي اجلسي لا تسافري. أنا اشتي سافر، أنا اجلسي لما نحصلوا شغالة تاني okay وتجي. طيب ليش بنخليه يسفرك. يما تأصلي شغالة كل يوم لو ما أصلتي شغالة طيب كيف بسوي يعني؟ لما أحصل تمام. لو ما في شغالة مش مشكلة، لما ما فيش هذيك الساعة بتفاهم أنا وياكي. بابا جيب لي فلوس حقي اشتي سافر. الآن؟ أيوة. لما أنا بلا شغل قلت لها أنت شو بيسك كله، أنا بكلمك شو اللي بيسك شو اللي بيسك، لا أول ما حصل شغل بجيب لك. كل شهر وأنا أقول لك شو اللي يا بنتي شو اللي يا بنتي، ما ترضيش شو اللي. الآن أنا بلا شغل، أول ما حصل شغل بجيب لك. طيب أنا قلت لك يا بابا كبي لي فلوس حقي كله، مش أنا قلت لك من راتب حقي، مش كبحت لي اللي عندك فلوسي. أيوة بس قال بقيت بلا شغل، أصطرف بيسي. لما أول ما أشتغل بجيب لك، خلاص فهمي؟ من فين أجيب لك حق 7 سنوات؟ أنت مجنونة. 7 سنوات يعني كم؟ شفت فلوس حقي بس ما نشتغل. طيب راعي شو وياك؟ لما تبقى راعي أنت كمان تقول راعي، مراتك كمان راعي، لمتى يعني؟ طيب من فين أجيب لك؟ وأنا كمان كيف بسوي اشتي سافر؟ يا بنت ايش؟ اتصرفي فوق منين يدي لك فلوس؟ منين؟ انا قلت لك فلوس حقي مش فلوس ما فيش. طيب يعني كمان شغل ما فيش معه فلوس، ما فيش معه فلوس. وين ادي لك؟ هو ما جالس من غير عمل من غير شيء وانت تصيحي فوقه. واني كمان كيف؟ تروي نفسك شويه. ضروري تسافري الان، ما تقدري تشتري شويه. ايوه اشتي سافر الان. انا مثل نجيب هيك راعي. طيب ما اقدرش انتظر ولا شويه، ما اشتيش انا اشتي سافر. سفرني خلاص ما بنسوي كلامي. الحين ما تسوي معانا، ما تسوي. كيف نفعل طيب؟ كيف؟ طيب فكر انت اللي كنت تخبي الرواتب حقها عندك، فكر كيف حتعمل فيها. الو يا اخي اسمعني، اشتيك تجيب لي سحر حق مدة شهر واحد، اشتي البنت تتجنن لمدة شهر بس، تمام؟ يلا انا مستنياك بسرعة. يا فوزية، فوزية. ايوه ديلي جلس مي. ما تعرفي تحطيها كده. هذا سحر حق مدة شهر عشان تتجنن. فوزية. ايوه تعالي. ما هو هذا، ما هو هذا في المي؟ طعمي هذا المي، شوفي كيفه. ايش فيه؟ طعمي. معلش يا ماما انا غسلت الجلاس كله نظيف. طعمي. ليش تقولي كله؟ طعمي او شربي، طعمي. يلا شربي. ما شاء الله عليها. اللهم لك الحمد. الحمد لله. نظيف يا ماما، تقولي كل يوم وسخ وسخ وسخ. هذا نظيف نظيف. غسلي غسلي. شربته. برافو. يا سلام. الحين شوية وبتتجنن. 77 18 100 10 maallaqa kiyya birri Itoophiyaa riyaala Saa'udii 800 110 maallaqa koo 18 20 madaam biyya siyaa nyaattu birri Itoophiyaa doolaara Ameerikaa dooraal 900 gara biyya kiyyaa gala uraana jala bani asin malee ba'u bani biyya maallaqa kiyya bani na jala bani maallaqa kiyya 18 madaam rabas wajjin rabas gubadde maallaqa koo dooraala koo maallaqa koo 6 20 umrii tiyyaa 9 20 30 40 50 18 10 20 19 10 20 220 umrii madaam dooraan riyaala ergee jira. Ani akkanan goon seema madaam maallaqa koo jaarsa too maallaqa koo madaam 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 maallaqa koo maallaqa koo namicha maallaqa koo maallaqa koo maallaqa koo maallaqa koo madaam maallaqa koo sijjeessa namticha maallaqa koo maallaqa koo birri koo maallaqa koo biyya koo jarsa koo maallaqa koo maallaqa dullatti ajuusa. يلا يلا يا رجال تعال اتصل للسفارة، اتصل للبنت بسرعة، اتصل للسفارة خليها تجي. رجال قوم سفرها ولا اتصل للسفارة ولا الشرطة، البنت جننت. سفرها من هنا يلا خلصني، يلا بسرعة البنت جننت. ما دراني أنا، مو معك أنت. ما عندنا شيء. مو عملت لها. والله نحن غلطانين، ما عندنا شيء. ما عندنا شيء. والرقم حق السفارة مش داري هو؟ لا. جهزي حق الشنطة والشهايد كل حاجة والملابس وهذا، باخذها من عندي ويشيلوا لنا السفارات. يلا تمام. الو السلام عليكم. السفارة معانا الشغالة حقنا جنينة، ما ادري ايش قرابة جنينة، تعالوا شيلوا لنا. الان احنا الان ما ادري ايش قرابة جنينة، بنجيبها الان عندكم. هيا كيف سواء؟ كيف الدرج والتعواب على كيف سواء؟ جيتوا؟ ايوه جيتوا. كيف وديته للمستشفى؟ ايه. ايش قالوا المستشفى؟ قالوا مجنونة. قالوا مجنون؟ ايه. يلا خلصنا. انت تجي معي توطع. يلا مع السلامة. تدخل كده بس. تجي معي توقع. السلام عليكم ورحمة الله وبركاته. أكم جرت هردتوتها في دعوتوت أداماتو هند كيسانيفو أكسمس أداماتو كوشفاشو فانستو سمياتو أكم نارجتن هندو يوتيوبرات هيشودا هردتوتا كينيا هندافو بغنا جاي انجراتن فياني سين ولين هجرات وينا دام جار اسين فين درام كان أكم لالتنتي كعربدوتا ولين درين كان أكم لالتنتي سينا دوغانجرو Dubartoonni ta'een obboleeyyan ta'een biyya hambaa keessatti mana arabaa keessatti dalagan irra hedduutu iyyuu mana arabaa keessatti mallaqa achitti biyyatti akkatti obboleessi kiyya jaarseen keessa jalaa fitaa abbaan kiyya jalaa fitaa waan akkana akkana maatiin kee birrii kenna jalaa fitaa jechuudhaan mana arabaatitti walitti kufachuudhaan itti heddummeessaniitiin gaafa birrii san fudhachuu barbaadaniitiin madaamii ofii gaafatan mallaqa kiyya naa kenni jedhanii gaafatan waa sharrii biraa irra yaadan jechuudha. Nam tokko tokko akkuma namni badaan sharrii yaadu kun jiru namni nagaalee ni jira nama hunda jechuu kiyya sun ta'e nama tokko tokkoof jechuudhaan illee akka barbaade akkasumatti mallaqa keessan akka of eedaniif seeraan akka kaayataniif warrallee hanga gargaartan seeraan gargaartanii takaayatan illee seeraan kaayachuu akka qabdan diraamaa kanarraa barumsa xiqqishoo akka barattan guddallee ta'uu baatu xiqqaa akka argattan abdii qabna. Kanaafuu isin hundi keessanuu bakka jirtanitti rabbi isin haa eegu jenna. Kanaafuu of eeggannoo guddaa gochuu diraamaa dhiyoo sana isiniif gadhiisan irratti illee arabdoota wajjin jiranitti irratti illee sanillee immoo mallaqa yoo waan tokko walii galuu dhabdaniitiin mallaqa keessan itti heddummeessaniitiin gaafa isin deemuuf kaatan yoo wayirratti osoo waliin galiin turtan yeroo isin deemuu kaatan sharri isinirra yaadan mallaqa fuudhanii uffata keessan keessa kaa'anii bakka adda addaa keessa kaa'an kun seenaa dhugaan jiru kan argine jechuudha bakka adda addaa keessa kaa'anii waraabanii ka'anii hattuudha jedhanii qabsiisanii mallaqa isaan irraa qabdu sana osoo fudhatiin biyyatti akka buusaniif waan akkana akkanaatu jira of eegaa jedha. Ka ammaa kunillee immoo ka dhugaan namoota dubartoota hedduutu iyyuu feesbuuk irratti maraattee sammuun sirrii hin jiru Kama iyyitu kan arginaa sooshaal miidiyaa adda addaa irra gadhiifamaa jechuudha. Sababaan isaa hin beekamu. Sababaan isaa maali? Wantootuma akkana akkanaatirra jechuudha. Mana keessatti kalaas itti cufanii dalagaa itti heddummaatee cinqii adda addaatiin dhibee adda addaatiin waan gara garaatiin akkanaatirraa maraatuu danda'an jechuudha. Kanaafuu Rabbi nu maraachin jedha. Akkasumatti waan akkana akkanaarraa of eegaa yoo hattaa mallaqa keessan illee isin dhoggatan uf ajjeesaa qoricha dhugaa uffannisaa waan jedhu kana akka ofirraa eedaniif mallaqni taatu har'a dhaban bor dhufuun ni mala yoo har'a dhabe mallaqni ni dhufa. Maal inni guddaan fayyaa keenya yoo fayyaan jiraanne nuuf waan guddaa jechuudha fayyaa caala. Mallaqaaf jennee mallaqaan dhoggatan jedhee uffannisee qoricha dhugii kana gochuurraa fayyaa keenya eeggachuu fi Rabbi umurii naa dheeressuu du'aa gochuu qabna. San qofan jechuu qabna jechuudha. Kanaaf diraamichi kun akkatti yoo ta'e waan akkana akkanaa seenaa akkanaa ebaluu akka maraatti ebaluu akkana ta'e jechuurra haala diraamaatii yoo isin qopheessine irra guddaan ilaalama barumsa guddaa irraa argatan jennee aanna. Viidiyoo namoonni birallee kan argin akka irraa baratuuf sheer gochuun dagatinaa WhatsApp, Facebookaan gara garaan YouTube comment irratti gara garaan sheer gochuudhaan namoonni birallee akka irraa baratan gochuun isiniif dhaabne jechuudha. Kanaaf galatoomaan gara kiyyaan fixee jira. Isaan waan dubbatee qabatan haasa'anii. Salaamu alaikum warahmatullahi wabarakatuh. Asirratti wanni itti dabalu jechuudha. Seenaa dhugaa kana kana diraamatti jijjiiree dalaguu kiyyaaf anis keessa ooluu kiyyaaf gammachuu guddaan natti dhagama. Kanarratti immoo waan isin akka nama tokkootti isin gorsuu danda'u jechuudha. Qabeenya yeroo muraasa keessatti argattaniif jecha lubbuu keessanis isin dabarsina. Madaama teessan tabira teessan biras mallaqan kaa'atana. Yoggaa biyya ergitanis immoo mallaqa keessan seera qabeessan akka inni isinii taa'u awwaluma karoora itti baafadha. Warri biyya keessanii baatanii jettan immoo akkuma dandeessanitti jechuudha karaa dandeessanii warra keessan akka isiniif kaa'u godhachuun waan isinirra jiru. Warri biyyaa hin bahin immoo akka carraa yoo isin bira ga'e of duraaf biyyaa baana jettanii yaaddan immoo buukii baafattanii osoo biyya keessanii baatanii achirratti ani kun gorsa guddaa namaa ta'a jedheetiin abdiin qaba. Ani immoo xumuree jira asumaan galatoomaa isiniin jedha. Assalaamu alaikum warahmatullahi wabarakatuh. Wanta hundumaa obboleewwan keenya isinii ibsanii jiranii. Anis dabalata wanna isaan isiniin jedhan irratti wanni isinii ibsu tokko jiraate akkuma isaan jedhanitti obbolaawwan keenya hedduun isaanii maallaqa isaanii araba biratti cimmisanii yeroo isaan deemuudhaaf deeman nuuf kenna waggaa jedhaniin baay'ina isaatiin an ka'e hin kenninu waan jedhaniif maallaqa keessan araba biratti hin cimmisinaayi. Warra keessaniif ergaa hanga isin ga'e tokko warra keessanirree gargaaraa turan akkaawuntii keessan keessatti cimmifadhaa malee araba biratti inumaa'uu hin yaadinaa maallaqa keessan cimmisuudhaafi. Maallaqni fixeessa ganamaa waan ta'eef maallaqaaf jennee maaliif sammuu keenya dhabna maallaqaaf jennee maaliif maraanna Rabbiin biyya ormaatitti nu maraachini biyya keenyaaf Rabbiin waa sassaabu isiniin jedha. Rabbi isin haa eegu bakka jirtanitti. Chaayinala keenya jechuudha. Chaayinala kiyya Tulluutuuf kan jedhu diraamaa afaan Oromoo hedduu babbareedan achi keessatti waan argamuuf subscribe, like, share gochuu inumaayyuu hin dagatina. Aartii keessan guddisaa na bira dhaabbadhaa na gargaaraa isiniin jedha. Asumaan galatooma. Anirree wanna isinitti himuun qaba. Diraamaan ani dalaguu hedduu yoo jaalattan anirree wanna isinitti tole diraamaa kiyya Faanos Toop irratti wanta adda addaa isiniifan qopheessaa wanna nama gammachiisurree biyya ambaasittirree yoggaa obbolaawwan keenya ba'anii wanta isaan qonnamuu fuuldurattirree waan barumsa namaaf ta'u waanuma biyya arabaatitti ani biyya kootii ba'ee waan na qonname wanta adda addaa kana waan isinii qonnamu isinii qopheessuufu share, subscribe, like gochuu hin irraanfatinaa. Ijoollee Oromoo guutuun keessan hedduun sin jaaladha. Bakka jirtanitti amaa keessan Rabbi isinii haa qabu isiniin jedha. Hedduu sin jaaladha. Galatooma nageenyi kiyya bakka jirtanitti sin haa dhaqqabu. Amiin. Mucattii xiqqishuu tana hin dagatin akkasumatti guddisuu xiqqaatee akka naftu. Si haa xiqqeessitu. Anarree. Lakkiin jiru taa'aan isinitti hime diraamaa irratti maraattu na gootanii booda ani maraannaan ani ittiin gaafatamu. Ijoollee amma isin argadhee jira. Guyyaa hunda yeroo waraabu kana jeequu jirtan kana kaameeraa duuban ka waraabe kan akkanuma gadhi isinii dhiisaa. Eessatti gadhiista? Ulfatti moo? Diraamaa gubbatti ka.